جی مهربانه کما کنو می خبر که انو نزیب دارینگا گیچینیگا سر حال تو نواری حاضر مسنوٹ اینو باز زبردست گیچینو سر حال سے سنوٹ ہر انسان تینا زندگی ارا انسان متیک او نا یا تو بخت مریک یا او انسان سنبھال کرنی او نا بخت نا بلو وسی مثال سرے اگر نما زندگی دونوں بندگا کرے کہ اراف تنم تینا بخت سمجھے رہے یعنی انما زندگی ارا وقتا بسر افتے سنبھال کرنی افتا تینا زندگی ہمیشہ ہندون افتے تخین کہ ارا وقتا نمے مشکلنگا وقت اس پیش بسنے یا نمازیا اچو ڈک ویلس بسنے ہمیشہ انم کے سلوک مسنو دا وڑنگا بندگا تینا زندگی ہمیشہ سنبھال کبو انتے کہ دا وڑنگا بندگا خوش بختی نما مرے یعنی کہ نما بخت مرے اور دافتے سنبھال کرنی بعض مشکلو کاری مس مرے بعض وقت اندون مرے کنن سنگتی کچاری اندونی رشتہ تیٹی تو تمبن ولی افتے سنبھال کرنی کپن مہربانے کگا کنن تینا زند نہیں کن تو خوش قسمت انگا بندگ یعنی کہ بخت والا بندگ نا زندگی اللہ رب العزت دونگا بندگا تے اسی نعمت امبر تیرے ارا کہ نمو مشکل انگا وقت تی نم تو اوار مرے رے ارا کہ نم تو اوار دا گڑا کیم سلوک مرے رے اچو پیسہ اچو گڑا سے نا ایوزٹ نم تو مطلب تو پستینا اور صرف دا وجہ نم تو اوار مرے رے کہ او نما بخت ٹی کے رے نا جوانی اتو کا بندگ رے تو دا وڑنگا بندگ اللہ نا کنن اسے بلو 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 کے رے نا پان کے نعمت سیان کم مفس اگر ہیت مرے دونگا بندگ آتے تینا زندگی سنبھال کرنی نا تو اولی کو گڑا دارے کہ خوش گزاری یعنی کہ شکر کرو یہ ننے شکر اولی کو گڑا انت سے نزگارے کہ اگر نن افتا قدرے کین افتا استان قدرے کین دا گڑا نن منن دانا افتا ستائے کین کہ نی کنا زندگی بسوس نا باز منت وار باز وقت نن مرک نن مقابل دا ہیتا تے کرنی کپن ولی ننی دا گڑا نا شکر ادا ضرور کرو یہ رٹمی کو گڑا انت سرے باور کرنی ارا بندغ نا رشتہ ٹی باور مطلب او بندغ نا رشتہ چاہے آرام رشتہ مرے او مونائے نہیں کپک اچھا جی اگئی بنی عید کرنی گٹی اٹک بخت نا سوچ ٹی پنی گٹی کہ بھئی ہر انسان بخت والا مفکک بازنگ رشتہ ننا ہندون مرے کہ ارافتا ننا زندگی مننگ ہی ننا بخت مرے کہ یعنی ننا لمبا باور ننا ایڈی لوم او رشتہ ارا ہم مننگ کیک ننا سنگت اس مننگ کیک ننا تینا سیال اس مننگ کیک ننا ہمسایہ مننگ کیک مطلب بازنگ رشتہ کرے ولی اسی رشتہ سندون مرے کیارا نما زندگی مرے تو نمے اونا حفاظت اونا سلام دعائے اونا ہمو ٹینداری ہمو جوانی ہمیشہ اندونتے خوئی ہے رٹمی کو گڑا باور مسو مسٹمی کو گڑا انت سرے کہ انسان نا احترام مہربانہ کرا رشتہ مرے اوٹی اگا انسان نا عزت احترام اونا خلوص مطلب اونا تیٹی ہمو مہر مطلب تو انسان کے اچو رشتہ سمونا ہی نہیں کپک دائرہ گڑا رافتہ ننے باز زیاد خیالتے خوئی ہے کہ عزت احترام اور باور ہمیشہ دا گڑا ننے خیالتے خوئی ہے اور چارمی کو گڑا انت سرے کہ مشکلیں گا وقت ٹی اوار سلو کا بندق باس کم بدا کنن مرے کہرا نما خوشی تیٹی تو ہر وقت مرے ولی نما کہرے مشکلیں گا وقت ٹی بغیر توار کرو امو بندگا کمیشن نم تو اوار سلوک مرے دا وڑیں گا بندگا تی کبھی تینا زندان کشن کے لپیرے یا ہننگ کے لپیرے پنچمی کو گڑا مہر و خلوص یعنی کہ نن ہنن کہ اسی گڑا سرے کہ ارا نن تینا استان منن اسی گڑا مرے صرف اور صرف برزان نشان تننگ ٹیون صرف دا گڑا پو کرننگ ٹیون کیا انہی کن کے بعض اہمیت تخصے والے اسی گڑاس مرے کہ مہر و خلوص تینا استان ای دا گڑا منیف کہ ہاو دا بندخ کن کے بازنگا گڑا تے کرے اسی مثال اس مخلوق ہے کہ اگر ڈوکنا زیام پوڑی دیر تمہیں تو اوم ٹنگ مرے کسی دیس اونم تینا دیرم تینا جاگے ہمو ڈوکٹی جوڑ کے تو ننیم دا گڑا پو مرو یری کہ اگر ننا کس سیتے مننی کا کس نن تو جوانی اس کیک تو ننیم دا گڑا پو مرو یری ہمو خلم مرک نے اوم تینے کرے نرم کیک دیر کے ولی نن انتے کرنی کپنی ششمی کو گڑا کہ تینا کرے صرف خود غرضی کرو یف الو کا بندغ جوڑ مرو یف و گفتی گڑاس تیرو کا بندغم جوڑ مرو زندگی صرف ہمیشہ او کن کے سلوک مرے دا ضروری یف یہ مفت مشکلیں گا وقت ٹی سلوک مرے یہ مفت تو مدد تو کمک کیف یہ مفتی کے ہمو وڑو سنگت جوڑ مرف امرو سنگت ای تین کے چاو ہندن افتمی کو آخری گڑا انت سرے کی جوانی گا کہ ارا وقت ارے نما سنگتی ٹی یا نما تینا تے تو تینا لما باو تو ارا کے وقت نم گدرے فنگ ٹی اود ہمیشہ تینا زندگی سنبھال کبو تینا تے کی ٹیم کشبو تینا تے کی وقت کشبو انتے کی دا رشتہ بلدانو میں ملے